بابا هاڻي ڳالهه ٻڌ. هلي هلي پاڻ پيائون ٿڪي. هاڻي ڪيون ٿا ٺڳي ڪنهن سان. تون ڪنهن روڊ تي بيهه گاڏي ڏس، جيڪي گاڏي اچي ان کي هٿ ڏي. ان کي ائين چئو چاچا اسان جي ڀاء کي الائي ڇا ٿي ويو آ نه تون ان ڪاڪي کي چئو چاچا اسان سان اچو اسان جي مدد ڪيو. پوء تون ان کي وٺي آ مان هوڏي ٻٻرن ۾ لڪي بيهان ٿو. پوء تون ان کي وٺي آ پاڻي ٻاڻي جو مان بهانو ڪري ته مان گاڏي ڪاهي هليو ويندم. صحيح آ؟ ٺيڪ آ اٿ اٿ اٿ. بابا ڳالهه ٻڌ هاڻي. هاڻي مان هتي هن ٻاٻري ۾ هتي ويهي لڪان ٿو. هتي جيڪي به گاڏي اچي نه انهي کي هٿ ڏينجانء. انهي کي ڪنهن به بهاني اهو جيڪو پاڻ بنڊ پوائي آيا هئاسين نه انهي ڏي ڪاهي وينجاسين ته پاڻ تون انهي کي ڪاهي وينجان ته مان هيڏو گاڏي ڪاهي نڪري ويندم. ٺيڪ آ؟ هل مان لڪان ٿو هاڻي. منهنجا چاچو بصر ۾ گڏ ڪري ڪري پيو آهي ته مدد ڪيو. اچو هل ڀا ڏسون ٿا مدد ڪيون اچو اڳي ٿي هل بابا ڏيکار هليا پاڻي. الله راضي ان ڳالهه ۾ ڀائو. هو هل هل. ڏس ڀئي اوهين پٽ موٽ جلدي اسان ڏسون ٿا هلو. ڏسو سائين ڏسو اڙي ڇا ڇوٽو ته ڏس ڇوٽو ته ڏس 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 اسان گاڏي ڪونهي پنهنجي گاڏي پنهنجي ڪونهي اڙي باهي ڇوٽو اڙي با مون سان ظلم ٿي ويو ويسا ويل مان ٽيڪسي ماڻهو هلندو غريب ماڻهو منهنجي گاڏي ٺڳي ڪري Run. هل با ڇورو پاڻ سان 420 ڪري اڙي گوڙا ڙي با تي گاڏي پئي ڪونهي بابو ماريندو تون چئي چئي تون چئو آ مدد ابا ڙي گاڏي پنهنجي گاڏي تي بيهاريو بابا ته وڙهجي هاڻي مون ڇا چئو بابا کي هاڻي گاڏي ڳولي نه اچو. مان توکان گاڏي ڀرائي وٺندومانء.